تیمه‌داشی کئچمیشدیم ائله. الخلجین او اوز آشاغیسیندان ایدیم. بئله باخیردیم آینادان، گؤردوم بو منیم ردیفیمده ننه‌لرین بیری اوتورموشدو. گؤردوم بونون رنگی آغاریبدی. قبل از آن کی شوفر، بونلاری بیلیریک دا، بیز طایفه‌ی بنی‌هندل هوشوش هستک. من او شاگردیمیزه دئییم کی، او لایلون مایلونو زادی چیخارت، حاضرده قوی، ها. هئچ من آغزیمی آچمامیشیم، ننه او یاندان اوغلون چاغیریر. مشهد اکبر، آی مشهد اکبر، دا دئییر، نه دئییرسن ننه؟ ننه‌ن قوربان، ائله بیر ماشینین قوخوسو گلیر. ماشیندا دستشویی یوخدور، قوخوسو گله. دئدیم، اولان، تئز اول ها، لایلونلاری آماده ائله. او ائله بیل کی، ماشین توتور. من شاگرد هئی سوخولوب داشبوردون ایچینه. هایا قویموسان؟ دئییم، ائله تئز اول، هایا قویموسان؟ هئچ لایلون فریزه اونا چای سالمازدی. اونا گرک کیفی دستی‌دن، آشغال دولچاسیندان، حلبی‌دن، 20 کیلولوقدان زاددان. ائله اکبر، دئدیم، اولان تئز اول. گله تئز اول، آی مشهد اکبر. آغلاییر، یوخ. دئدیم، اولان تئز اول، گله ایندی. من اؤزوم دوز توپخانانین قاباغیندا ایدیم. من اؤزومدن قورخوردوم. گئده، وئره تئز اول، لایلون وئر، یوبانما. ائله هئی بو قورتالاجاق. آغلاییر، اکبر، آغلاییر، اکبر، آو، آو. ننه پمپا آچدی. جانا، ائله گول. لایلونو وئر. هه. هه. مشتلی‌یه گله لایلون آپار. هه، آغا، حیوان، قاباق صندلده بیر اوشاق واردی، ائله بیر متالیک رنگ وورموشلار بیله‌سینه. من گؤردوم، گله بو ایش چئویردی، ننه‌نین پمپو باغلانان پمپولاردان دا. ساریقاتدی، چرشابدی، دوندو، باسیرلار ننه‌نین آغزینا. هامیسینا بیر سققه وورور قئیتر. من گؤردوم، سن اؤله‌سن، نوخود لوبیادی گلیر دنده‌نین دیبینه. چیخدیم پارکا. قاپینی آچدیم، قاچدیم، یولداشیما دئدیم، «دوش آشاغی.» اوندا گؤردوم، ننه دؤرد نفر بوغچا ائله‌ییب گتیریر. های الله، لیو، داو، دئدیم، «آپار سال چایا.» آپار سال چایا، اونو آفتافا تمیزله‌مز کی. ائله بیر هفته بنلی‌یه گز وئریبدی.